أعوذ بالله من الشيطان الرجيم. Ich suche Zuflucht bei Allah vor Satan, dem Verfluchten. بسم الله الرحمن الرحيم. Im Namen Allahs, des Gnädigen, des Barmherzigen. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. Mein Herr, mache, dass ich und meine Kinder das Gebet verrichten. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. Unser Herr, vergib mir und meinen Eltern und den Gläubigen am Tage, an dem die Abrechnung stattfinden wird.